دروت درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپنداں، مرچی ما گپ جنیں یک شعری صنعتے باروا، بزاں سہل ممتنع باروا۔ اے دگہ زبانانی تہا ہم شاعری تہا کارمرز بیت و بلوچی تہا ہم کارمرز کنگ بیت، بلے ایشی سرا باز کم گپ جنگ بوتگ۔ ما کمے ایشی ءِ باقی شعر کارمرز کنگ بوتگ اَنت، اے صنعت ءِ تہا آئی ءِ درور ہم پیش کناں، تاکہ مئے چاروک گوشداروک ہما کہ مئے شعر و ادب ءَ گوں حبدار اَنت، آ کمے بزان اَنت۔ سہل ممتنع شعری درشان ءِ یک گالبندے۔ یک انچیں شعرے کہ انچو گوں ارزانیں لبزاں پربندگ بہ بیت کہ چد و گیش آئرا ارزان بوگ ءِ گنجائش بہ بیت۔ پہ درور ءَ ما مبارک قاضی ءِ شعر ءِ درور ءَ دئیں کہ بچار قاضیا نشتہ تیاب ءِ دپا، بچار قاضیا نشتہ تیاب ءِ دپا، خدا ءِ گلیں قدرتاں سیل کن۔ گندگا اے شعر یک باز ارزانیں شعرے اور ایشی تہا مہنائے جہلانکی نے، بلے اگاں تو ایشی تہا سہل ممتنع ءَ روئے، ایشی پریچگ ءِ جہدا کنے، تو اے شعر باز جہلانک و شاہگان بی۔ ہمے رنگا بشیر بیدار ءِ یک شعرے کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگوں نیلیں زرا۔ منیر بومین ہمے وڑا گوشیت کہ تئی بینگیں ناما گراں، بیرے چہ ہوشاں ما گراں۔ و میر عمر میر وتی یک دستونکے تہا گوشیت کہ انچو تئی زہیراں درآمد کتگ منا، انچو گوشے کہ گواتا دریگاں گوں کار نیست۔ شرمند، ہمے وڑا اردو شاعری تہا پہ درور مومن خان مومن ءِ شعر انت، تم میرے پاس ہوتے ہو گویا جب کوئی دوسرا نہیں ہوتا۔ ہما شعر ءِ تہا کہ سہل ممتنع ءِ جوانی است انت، آ شعر ءِ اثر گیشتر بی، بزاں آئی ءِ تہا اثر کنگ ءِ بودشت گیشتر بی۔ اے گپ ءَ پروفیسر انور جمال وتی کتاب ادبی اصطلاحات ءِ تہا ہم ہمے وڑا گوشیت۔ کسانیں بہرے ءِ تہا انچیں مزنیں گپے ءِ گوشگ کہ گندگ ءَ آ سادگ و تچک بہ بیت، بلے اگاں گوں جہلانکی ءَ چارگ بہ بیت، تہ مردم ءَ آئی ءِ تہا شاہگانی ءِ گندگ ءَ کیت۔ اے ردا ماں اردو شاعری ءَ میر تقی میر چہ درستاں دیما گندگ ءَ کیت۔ بلے چوناہا میرزا غالب ءَ ہم و ایدگہ شاعراں ہوں اے شعری صنعت کارمرز کتگ۔ میرزا غالب ءِ شعر انت کہ جان تم پر نثار کرتا ہوں، میں نہیں جانتا دعا کیا ہے۔ یا کہ آگے آتی تھی حال دل پرسی، اب کسی بات پر نہیں آتی۔ ہمے رنگا ما ایدگہ شاعرانی کرا ہم اے شعری صنعت ءَ دیست کت کنیں۔ اکبر گوشی کہ بس یہی کام سب کو کرنا ہے، بس یہی کام سب کو کرنا ہے، یہیں جینا ہے اور مرنا ہے۔ سانس لیتے ہوئے بھی ڈرتا ہوں، یہ نہ سمجھیں کہ آہ کرتا ہوں۔ ناصر کاظمی ءِ شعر انت کہ شہر میں شور گرم تنہائی، شہر میں شور گرم تنہائی، دل کی باتیں کہاں کرے کوئی۔ یک حسابے ءَ سہل ممتنع اش انت کہ ہما شعر کہ مانا و بزانت ءِ جہت ءَ البار بزاں عام و سادگ انت، بلے اگاں ہمے شعر پریچگ بہ بیت تہ مانا و بزانت ءِ دگہ جہانے وانوکانی دیما تالان کنت۔ ہمیشی ءَ ماں انگریزی ءَ گوشنت ڈسپٹیو سمپلسٹی، بزاں ہما سادگی کہ آئی ءِ تہا ریپے اندیم بہ بیت کہ وتی وانوک ءَ رد بہ دنت۔ و اے ماں شاعری ءَ مزنیں ازمے و ہرکس پہ دیم اے ردا جوانیں شاعری کت نہ کنت۔ شرپنداں، اے سہل ممتنع ءِ کسانیں گیشواری ات۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی آوند مایار باوت۔ ہسٹری میکر بلوچی۔